कर रहे थे मोहतरम जनाब कारी अहमद इकबाल शाहीन साहिब। अब मैं बहुत ही खूबसूरत आवाज़ रखने वाली शख्सियत और मैदान किरात में एक मकबूल नाम मोहतरम जनाब कारी मोहम्मद उस्मान यूसुफ साहिब से अदबन इल्तिमास करता हूँ तो तशरीफ़ लाएँ और आज की इस बज़्म पाक में अपनी हाज़री पेश करें। मोहतरम जनाब कारी मोहम्मद उस्मान यूसुफ साहिब ऑफ लाहौर अपनी खूबसूरत आवाज़ में आपके सामने आयात कुरानी की तिलावत सुनाते हैं। हज़रात, तमाम मेहमानान के लिए इंतज़ामिया की तरफ से ज़ियाफ़त का भी अहतमाम है। अभी ये बज़म अपने इख्तिताम की तरफ रवाना है। हमारी बज़म के मोअज़्ज़ज़ मेहमान जनाब कारी सईदुल्लाह सईद साहिब और हमारे मुकर्रर मेहमान हमारे मोअज़्ज़ज़ मेहमान जो ख़तीब साहिब हैं, उनकी गुफ्तगू होगी। तो तमाम अहबाब दिल जमी से तशरीफ़ रखें। जज़ाकुमुल्लाह। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहन नबिय्यु लिमा तुहर्रिमु मा अहल्लल्लाहु लक। तबतगी मर्ज़ात अज़वाजिका वल्लाहु गफ़ूरुर रहीम। قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم
بسم الله الرحمن الرحيم يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم. والله مولاكم وهو العليم الحكيم. الله الله ما شاء الله أحسن. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا. الله ما شاء الله بارك الله في صوتك. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا. الله فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض. فلما نبأها به قالت من أنبأك هذا. الله ما شاء الله أحسنت وأجملت بارك الله في صوتك. فلما نبأها به قالت من أنبأك
هذا الله. قال نبأني العليم الخبير. فلما نبأها به قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير. الله ما شاء الله. اللهم زد فزد. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهر عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. ما شاء الله. نعرہ تکبیر. نعرہ تکبیر. شان قرآن. ما شاء الله أحسنت وأجملت. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا. أن يبدله أزواجا خيرا منكن مسلمات الله. مؤمنات الله. الله. قانتات الله. تائبات مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وأبكارا. الله ما شاء الله أحسنت وأجملت.
بارك الله في صوتك. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا. الله ما شاء الله. أن يبدله أزواجا خيرا منكن مسلمات. ما شاء الله. أنت يا أخي أحسنت. مسلمات مؤمنات الله. قانتات تائبات مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وأبكارا. ما شاء الله. أحسنت أحسنت يا أخي أحسنت. بارك الله في صوتك. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. الله. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد. الله.
غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. ما شاء الله ما شاء الله. قام عجم ما شاء الله. هذه الآية مرة أخرى ما شاء الله. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. الله ما شاء الله. أحسنت عليك ما شاء الله. عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه ما شاء الله ما شاء الله. اللهم زد فزد. أحسنت.
نورهم يسعى بين أيديهم وبأيمانهم. الله ما شاء الله. يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا. الله نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ما شاء الله ما شاء الله. الله الله. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. الله ما شاء الله ما شاء الله. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ما شاء الله. صدق الله العظيم.